سلام سلام كورات تختاتلتي بزلكم أخوينكم نزا فيديو تريبو ملؤكم سلامكم بزح ترفي ولا لي لو ما عنتي حيزلكم زمت أخذ فيديو جزانا قامنا أتي ورحنا لو ما عنتي غيرنا لنا ورحي زي يوغيو ناي لو ما عنتو علينا حيزلكم مت خمد تريو لكم بتخرستيان خد لنا نجهو سنبت بعلكم تخلك إذا زولكم بعل بتعمي دس زولني بنجراتنا لو ما عنتي ورحنا خمزاتي أي فلوت كنيرة مالتنا زخونة قاشاخ متأنسي نات جزاي سئلنا لعالكم نامنس دحاريس تزيلوني ورحنا خمز ملأنا مالتيو أنا بقوم دسيلوني دس زيل معلتنا وإنا كسعمة الرشار أيوة ياو زيدا جبريل بتا خريستيانيو نقهو أني أرسواي كم زينا بتا خريستيان سعيمنا رئيخمو يا أحلف بكم رئيوازة حلف بتا خريستيان حدش لسرح لي جرامد جيروم يمسرحوا له بتعمي دس لكا بزخونة زيدا جبريل بتا خريستيان نقهو جنا ساعات عسر تخلتي مال النيرنات المتمتيلوني أو خنزت رئيو لكم زيدا جبريل بتا خريستيان يو مالتيو أو زيتا جيري مسلكم ببتا خريستيان جيرسي سعري خجز خيدا سعري بترجع زحلفالو أنا ختمامو أو تتصبير في ده سعر خرك ويكالكون دحري دامازر كيدا ياو كم تزرع أخمو قصلي حقيقة قصل أنا من أسمالتيو هم تقول جزاز لكم بعل تقينو سعري بتعمي دس زولني زخونة بقى سعر نجار لم نجار كم زتري ولكم دس يملن بتعمي دس زولننا ببقى على مارم تايدي جيرا مسيلكم سعر خجز إسي أقعد أمن ختما ناخدكم جس جيسي دحري بترجع زحل فاري إسي واني خندخ نوزيله لو ما عند خعاهم وزا حالفا موسيلني ختما كيكد أبز أرجع خوينة تسبير في دسي ويك ولا حنتي أتعلف زي الله سعر حيزا مالتي كمي تنادي دمسيلكم دحارجن كمي سربرايز كم زخنكو سعر لاو جزايم من سربرايز كم زجبرني خرئكم يخص عمت أرشار إيوه عن شعجن بتعم تنادي دنيرة لك بمخنيات يجزاير زجورنا سعر خجز تقوينا خع نشتينا عسرتنا عسراي جز إنها مئتي جليز جز إنها منو جزا بتلي سنبتنا بعل تقوينو بقى ملء جزا من ناس قال إدس لولني مالتيو بخوم مخنيات سعر زي حاسكو بتعمي دبيروني بزخونة دس زي المعلتين إيرغس عمت الرشار أيوة أو زي أو جزاي اللي عاعل اللخو همزة رئيو اللخو جزاي بسامنا يتحس أوي لكم نيركم جن بقى قدني بقوم حاس أو بمنتايد أمي يحس أيت أرنا خوننا بقوم يزحز أخلي جزي كاو خاعة ماي صريس للجورلس ناي أمو تشجري يكونن إلى إذا حسيتم مدري مفحشاو بزخونة جن كم زتري ولكم مسحة عدنا اللودو يلكم نيركم مسحة زي اللي نجري لنا مسحة ونعدنا آتيا خم زتري ولكم منا أبعد عرق تسرح سي حانت جزي بما يتحط يقايس قال أيدكم مو يمز أكان معات جزاوت سلزخونة أنا مكان نادقوم كإذا حد أنيرة حد جزء دبرك ولا نجن إشتي سامنا وحدة بيله سؤالي إذا حد أنيرة أو جزا خو ونها ليجن ماي دفي خادفة في خان قوانس أي تسأجبن وك أندعي حد جزء سناسة تجزأ تكون هالقناة سلات خايق دي مثل الناس بقى تصورين دنيا قلي خازبل أو زخن داي ما يدفي أي مسلوكم بقى إنه زانا وعلي رئيسي بحق أجنزنا عراوس دحانيا بقى أي دفع فأخان قليل مالتي مكنياتو بقى من ما يبلان حنت جزء حس أو بالكايو جلس ما بزحت أنا يكابداني أو حد مقان اللي عندي ينتصري زي مثلا بزخونة جن بزوح جزء ما ينادف أخذ ري وعيليو بزخونة هم الجزء فحشاوي تسمينتو جن تايدي دس لك مسيلوكن أتصرري بالكا خمزي ماي صوري غير كامنا منسي أما الرشاس دس يبلك خمزي مدرس ما ينرور بالكا دس لك نجر كم سرامي كي يكون نوقع سويلوس دس يبلك كامنا من مالتيو بزخونة كمزي تري ولخوم جزاي كمزي جرت أراري أو زخا أرسواي تزي مكور كني لاعوت جراتا اسكي بقى تري دسي بالكلا نختت الرجيرة خمزي تري ولخوم مجمر تعد عروقاتنا مسحاقن اللي ما مدنها لنا خوم يعني عندهم ردحني أرسواي اسكي كومنت صحفة مجمر تمسحة سوديا ودخيل كان ويس كمز جبري ناتو هل كنت دون يعني يركن بزخونة مسحة موزعت أسوق التيفو أي خلال أنا أرسوايسي أي تسقطيا أي تلاخيات ولا سوات نيركن قدن كويو قوالن ديا
እና ያው ስራሕ ንባዕልኻ እንድዩ ሓደ ነገራት ብዙሕ እንኳን ይልኻን ሓደ ግዜ ግን ክትሰርሕ ከዓ ግድን እዩ ክትለማመድ ማለት እዩ ወለድና ስምዑ እዩ ንባዕልኻ ይብላና ንባዕላ እዩ እና ጓልስ ግድን ክትሰርሕ ኣለዋ እየ ዝብል ዘንሓተይ ብዙሕ ከዓነይ ኣይፀቕጣን ክትሰርሖ ትኽእሎ ነገር ጥራሕ እያ ትሰርሕ ማለት እዩ ካብኡ ከዓ ባዕላ ብጣዕሚ እያ ድሌተኛ ኣስርሕኒ ሃብኒ ምናምን እያ ትብልና ብፅብፅ እያ ተብለካ በተለይ ዝኾነ ነገር ክትክእል ተደልያ በቃ ክኽእላ ክሪኣ እያ ትብልና ብኸምኡ ምክንያት ክዳውንቲ ህዚ ብዙሕ ግዜ ክሓፅብ እያ ትብለኒ ግን ናይ ሓፅባን ብዝኾነ ገዛና ከምዚ ትርእይዎ ኣለኹም ቅድሚ ሕዚ ምንፃፍሲ እዚ ስታዩ ዝግበሮ ዝና ውሽጢ ዝኣትየለን ገለገለ ኢለ ቪድዮ ሰሪሐ ነይረና ተኸታተልተይ ብዝሃብኩምኒ ሓሳብ መሰረት ይኸው ከምዚ ትርእይዎ ኣለኹም ገይረ ኮቦርታ የእትየ ያው ኣዘን ጠቢለይ ተሓሳብ ሰይመፀለይ ነይሩ ክገርመኩም ማለት ኢና ታይ ዝበሃል ሰቢት ተኣከብ ምኽሪ ክርከብ ዝበሃል ነገር ኣሎ ወይ ከዓ ምጥያቕሲ ፅቡቕ እዩ ማለት እዩ ንዓኻ ዘይመፀልካ ሓሳብ ህዚስ ቀሊል እንድዩ ግን ይመፀለይ ነይሩ ይሓሰብክዎ ነይረ ሻላ ተኸታተልተይ ግን ይኸው ከምዚ ገይረ ኩሉ ነገር ይጥቀም ኣለኹ እዛ ኮቦርታን ከምኡ ተጠቒመላ ማለት ኢና ንምኽርኩም ንትሁን ሓሳብ ኩሉ ብጣዕሚ እየ ዘመስግን ከምኡ እናገበርኩም ዘሎ ነገራት ኣብ ኮሜንት ጻሓፉለይ ማለት እዩ ከምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ካባኻትኩም ብዙሕ እየ ዝመሃር ዞማሓተይ ይኸው እዛ ምንፃፍና ከዓ ቆንጆ ኮይና ማለት እዩ ኣብ ዳዕረው ተኮይኑስ ኳ ብጣዕሚ ዘጽለአን ነይሩ ከምዚ ዓይነት ዙ ናኣቴ ዝኣቲ ምናምን ብጣዕሚ ዘጽለአካ ግን ኣብዚኣ ባዕልኻ ግዲ ትቆፃፀራ ኮይንካ ባዕልኻ ግዲ ኖርማል ትገብራ ኮይንካስ ምንም ኣይመስለካ እንደም ደስ ዝብል ፎርም እኒአዎ ማለት እዩ ብጣዕሚ ደስ ኢሉኒ ከምዚ ትርእይዎ ኣለኹም ቆንጆ ኮይኑ ማለት እዩ እዚኣ ያው ትርኣስ ዘለዋ ያ ብዙሕ ምንፃፈይ ብትርኣስ ከምዘይብሉ እየ ነጊረኩም ነይረ እዚኣ ከዓ ኣጋጣሚ ብጣዕሚ ዝፈትዋ ምንፃፍ እያና ኣጋጣሚ ከዓ ትርኣስ እኒአዋ ማለት እዩ ብዝኾነ ናይ ሽዒን ምንፃፍ እዩ ከምቲ ዝበልኩኹም እና ናይ ሎማዓንቲ ውዕለና ከምዚ ናበልና ያው ኣብዚ በፂሕና ኣለና ማለት እዩ ካብኡ ከዓስ እቲ ገዛስ ብጣዕሚ ገፊሑስ ኣፍቲ መሲሉኩም ዶ ተቑሑት እቲ ገዛ ብጣዕሚ ስለ ዝገፈሐ ኣቑሑት ከዓ ስለ ዝወሓደ ምናልባት ብጭርጭር ዝበለ ክመስለኩም ይኽእል እዩ ግን ብኣካል ክሪኡ ከዓ ብጣዕሚ ደስ ዝብለንዋ ያን ያክል ዝጋነን ኣይኮነን ብዝኾነ ገዛና ነዚኣ ትመስል ሕዚ ዝድምፂ ቮይስ ናገበርኩልኩም ግን ዝናብ ይስምዐኩም ለተኮይኑ ብጣዕሚ ይቅርታ ድምፂ ይርብሸኩም ለተኮይኑ ማለት እዩ ዝናብ ሎማዓንቲ ብጣዕሚ ደስ ዝብል ዝናብ እዩ ዘንዩኒኦ ኣብ መጨረሻ ከቕምጠልኩም እየ ሓሪፍ ዝናብ እዮም ዘንዮም ማለት እዩ እና እዚ ትርእዩ ኣለኹም ምንፃፍ ከዓ 2000 ይሽወጥ እዛ ዝረአኽና ምንፃፍ ንእሽተያ ዋጋኣ 2000 እያ ትሽወጥ ማለት እዩ ኣብዚ ከዓ ቡና በበይ ገጽ ክገብራ ይብለኹም ምምችቻው ኣዊኒ ብዚኣዶ ይብለኹ ብዝኾነ ኣብዚ ገይረ ያኒኹ ለጊዜው ግን ያው ቦታ ቀይረላ የድሓሪ ከምዚ ትርእይዎ ኣለኹም ሳዕሪ ዘይብለይ ብጣዕሚ እንዲና ተናደድኩ ነይረ ይኸው ብዛ ዘላት ንገይረ ንምፍራሽ ሞኪረ ማለት እዩ እና ያው ገዛና ይደረቀኒዮ ገና ይኒዮ ብዝኾነ ክሳዕ ዝደረቕ ገይሮ የኒኦኹ እዛና ምስትያት ከዓ በዘጋጣሚ 10,000 የገዚአ ያ ክንደይ ገዚእኹ የቑሑት ክገለትሉ ስለ ዘለኹም ንእግረ መንገዲ ይልናገረኩም ለኹ እዚ ኣየር ፍረሽ ናይ ገዛ ሽታ ከዓ 250 የገዚአዮ ማለት እዩ ቆንጆ ሽታ እዩ ዘለዎ እዚ ኣልጋ ከምቲ ዝዕለልኩኩም 23000 ምስ ክልተ ኮሚዲን የገዚአዮ ሕዚ እውን ዋግኡ ኣይወስኸን ከምኡ እዩ ዘሎ ማለት እዩ እዚ ዶላር ወይ ከዓ ቁም ሳጥን ከዓ 30,000 የገዚአዮ ኣብዚ ረእይዎ ሰርፕራይዝ ገይሩኒ ብራዘረይ ማለት እዩ ዘይተፀበኽዎ ኣነ ኩሉ ግዜ ደስ ዝብሉኒ ዞም ኣሕዋተይሲ ንዓይ ደስ ዘብል ነገርስ በቃ ክገብሩ እዮም ዝፅዕሩ ማለት ኢና ሳዕሪ ካበይ ኢሉ ከም ዘምፀለይ ብጣዕሚ የተገሪመ ኣደይ ማዓረይ ብጣዕሚ ደስ ኢሉኒ በቃ ሰንበተይሲ ደስ ዝብል ክኾን ገይርዎ ዝሓወይ ማዓረይና ከምዚ ትርእይዎ ኣለኹም እውይ በስመ ኣብ ሳዕሪ ከምዚ ደስ ዝብለና ኣነሺ በዓል ክትመፁ ተኮይንኩም ገዛና ምናልባት ሳዕሪኩም ሒዝኩም ትመፁሽ ዶ ተሃሊኩም ማለት እዩ ንሳዕሪ ዘለኒ ፍቕሪ ብጣዕሚ ይፍለ እና ከምዚ ትርእይዎ ኣለኹም ያው ፈራርሽና ከምዚ ጌርና ሓደ ጋሻውን ክመፀና እዩ ካልኣይ ነገር ከዓ ወርሕና ኣብ ገዛና ወርሒ ዝመላእናሉ መዓልቲ እዩ ኣይሓሰብክዎ እንኳን ነይረ ግን ተሓሰብክዎስ ወርሕና ጌርና ማለት እዩ ደስ ልብል መዓልቲ ነይሩ ወርሒ ስታዮ ግዮ ኣነ ወርሒ ዝገበርኩ ኣይመስለሉን
زاورحة خيتردأتني يا خيدا أبا حدش جزانا برجن اشتي دبري ولا كافت جب بين خات عزي خامنا مني روح هزجني أو دحاني جزابير مسكنا لمدنا ينا جزا خات عميو زخوني يخون جزا خات دسين لكاركا تيسمعك بتليك عوض أتوز أقولون دحر زي بالكا جزا خراين دحر زي تخفل ياود اشتي دسين لكايو مالتيو بزخونة خمز نابلنا وعنا نينا أويز سعر جند سيبلن بعل تخوين جزانا كل جزء بدأ أمتيو بتلي سعر ترخيبه بعل أو بدأ أمتيو زخداني كعب تعميز فوتوا كاو شيء زت لو كوايازي أو ناي شيء يعني عد خيمس لكن بتعم أنجو خدانية مالتيو تدقاقا مجيزة يونز خدنا سعدا بتعم دس لزلني سعدا فيستان كعي حاسكون مزئي بزح أقات أميزي أي حيزة مزئي بعل كعها سعدا مخدان دس لزلني نخوم أو مخنياتي زجيرة يولوكم زي مجارجة خعني إذا تريقوا لكم كنديت شوات مسيلكم معدنا إذا تريقوا لخن شو مونت 250 شوات مالتيو نوحي خع كاب شيء ندعينا يتقلالوا شجر متر اللو يوز ناجروا زرو جن كاب شيء زاد لو كوا كم تزرعهم واحد يريو جن كاب عدنا جن مزنا عدنا قد زخد كوينو نايلو مجزاوتي نواحت يسرح له بتلي حدش تسرحات ويمكن نوحت سلازخونه تجزا نوح مجارجة خن حس كنت مزعة مالتيو ناي شيء مجارجة أنجو دي تايزل كنون نيركن ناي شيء مجارجة حدا قنجو له حدا خعب تعم دباري سوسا ريال زهونا له نيروسي بقى خمتز تتصبنا يزيكونا بتعم زصلق مجارجة نيرو ناس يستري مالتيو اقاطعم ذات رئوا لهم ناتيك احاز ايرانبر قنجو يا مزيا ايصلا اخوان فوتي ياير سلازي كله ما ايكونن كلون صبو ايكونن زو محاتي معاري እና ያው በአካል ርኢኻ ምግዛእ ዝመስልዎ ነገር የለን ብዓይንኻ ርኢኻ ትገዝኦ ነገር ይጽብቕ ዝሮ ሸይን ኣነ ብጣዕሚ እየ ዝፈትዎማ ካብ ሸይን ዘጥለውኮ ምንም ዘጠዓሰኒ ነገር የለን ሓደ ምናልባት ይገጥም እንዲሁ ግን ከዓ ያን ያክል ሸይን ዝጸልኦ ይኮንኩን ግን ምስ ናይ ዓድና ዋጋ ክትነጻጽሮ ንሃለኻ ምናልባት ኣብ ዓድና ይሕሽ ይኸውን እዩ ብምባል እምበር ዝጽላእ ኣቕሓ ይብሎምን بزخونه كوميتات يوزا سبيكر أقرب كرئنا لكم نيركم حالي جزء عرقوا خمسة رئوا لكم دمت أخا عز تفليت عينتيا ما كم يولوكم زو محاتي معاري رئوا جن سعرس جزا موليس كلا جزا يون جيرو ليه مالتيو በነገራችን ላይ አፍት ሓደ ገዛ ሻሂ ቡና ምናምን ይሸጣሉ ድብርት መስጀመረንስ ከም ዓሊለ ሻሂ ቡና ትኩስ ነገራት ሓደ ነገራት ምሻ ጀሚረየኒ እኹ ደቅ ዕዳጋ ሓምዝ ዝኾንኩም ናመጻኹም ስተዩ ዋይፋይ ውን ኣለዎ ይገዛና ትብል ማለት እዩ ኣድቨርታይዝ ትገብር ንእግረ መንገድኻ እታይ መብዛሕትኩም ተኸታተልተይ ስዕዲ ዓረብ ከም ዘለኹም ይዝነግረኒ بزخونه مس مصاخم ገዛና ጎብኒዩ ንብለኩም ክሳዕት መጹ ከዓ ቆንጆ ጌራዮን ጽንሐኩም ንኸውኒና እና ከምዚ ናበልና ውዕና ለማዕንተስ በዓል ዲዩ አባ ሰለማ ይባሃል ይመስለኒ ዕለት 26 አባ ሰለማ ዲ ዝባሃል እስከ ኮሜንት ጽሐፉልኝ በዓሉኒዩ ሰንበቱኒዩ ወርሒ ዝኣተኽሉ ላብ ገዛይ ውኒዩ ካኡ ከዓ ጋሻ ብጣዕሚ ዝፈቶ ዘኽሮ ጋሻ ዝተቀበል ኩሉ መዓልቲ ውኒዩ ይብለኩም እና ከምዚ ትርእይዎ ኣለኹም ወይ ከም ኢደስ ዝብለካ ዝሳዕሪ በስማ ብጣዕሚ ደስ ዝብለካ ብዝኾነ ድምፀይ ግን ብጣዕሚ ዶ ይቆራረፀኩም ኣሎ ያው ሳዕል ሒዙኒ ስለ ዝኾነ ይቅርታ እና ከምዚ ኣጌርና ገዛና ፍርሽርሽርሽ ሸቢና ንብለኩም ድሓሪ ዝመስና ኦስና ንብለኩም
دس زولو ماي نيو